عزيزي مير مراد اسان ساڻ موجود آهي، پاڻ شاعر آهن، جيڪو لکي ٿو ته توکي ايندو هان ياد ڪافي آ، توکي ايندو هان ياد ڪافي آ، دل تي ٻڌندي شاد ڪافي آ. سي ماکي مصري پري اسان کان ڪر، بس لبن جو سواد ڪافي آ. واھ. ته ماکي مصري پري اسان کان ڪر، بس لبن جو سواد ڪافي آ. سي دور هن ۾ وفا ڪرڻ ڪنهن سان، سوچ هي به جهاد ڪافي آ. واھ. سي بلڪل هن دور ۾ وفا ڪرڻ به ته جهاد آ. سي تو پڙهي شاعري چيو هو واھ واھ، يار مون لاء ته داد ڪافي آ. سي لوڪ حيران ڪرئين تون چئي، مون لاء منهنجو مراد ڪافي آ. واھ سر واھ. سو بلڪل اوهان ماشاءالله تمام بهترين شاعري لکي آ.